Deutsch mit Amir lernen. ቁጽርታት ቋንቋ ጀርመን Die Zahlen. ሰላም ሰላም ከመይ ውዕልኩም ዝኸበርኩም ተኸታተልቲ እንኳዕ ብድሓን መጻኹም ኣብዚ ኣነ ሕጂ መደብና ድማ ከምቲ ኣባርስቲ ዝረኣናዮ ብዛዕባ ቁጥርታት ቋንቋ ጀርመን ክንዛረብ ኢና ሰናይ ምጥታል ቁጥርታት ኣብ ቋንቋ ጀርመን ካብ 0 ክሳብ 12 ናቶም ኣደማምጻ ሃልይዎም ካብቶም ካልኦት ቁጥርታት ፍልይ ዘብሎም ክሳብ 10 ጥራይ ኣይኮኑን ነናቶም ኣደማምጻ ዝሕዙ ንኣብነት ኣብ ቁጥርታት ናይ ቋንቋ ትግርኛ እንድሕሪና 0 1 2 3 4 5 6 7 8 9 10 مسبلنا بدحريو 10 إلنا حدا إنا نبل 11 مالي 10 إلنا خا كلتا نبل 12 مبال مالي أبقى قاجر من جنك ساب 10 إن نحتوم عدم متصلهم نابنت 0 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 أبكندي 10 حدا كينبلسي 1 1000 أبكند خينبل ويك 1 10 أبكند خينبل كم تقرني 10 حدا نمبال 1000 ناتو قصري ناتو متصوي عدم متصلهم مالتي أبتقال እንድሕሪና ከዓኒ ትስፈልፍ ንብል ማለት 12 ንምባል ክሳብ 12 ንኣብነት ከምዚ ክርኦ ፀንሕና 1000 ትስፈልፍ ኣብ ቋንቋ ጀርመን ነናቶም ኣደማምጻ ኣለዎም ማለት እዩ ኣብዚ ስዕብ ከዓኒ ክንርኢ ኢና ኣብ ቋንቋ ጀርመን ካብ 12 ንላዕሊ ዘለዉ ቁጥርታት ንኣብነት 13 እንድሕር ዳርኢና ልክዕ ከም ቋንቋ ዓረብ ወይ ከም ካልኦት ቋንቋታት ተገምጢሉ ይንበብ ማለት እዩ ከም ትግርኛ 10 ኢልና ሓደ ኣይንብልና እንታይ ደኣኒ ሓደ ኢልና 10 ንብል ማለት እዩ 14 ንምባል ንኣብነት 14 ይድበሃል ማለት እዩ ከምዚ ክንሕዞም ንኽእልና እዚኦም ክሳብ 19 ንበጽሕ 13 14 15 16 17 18 19 እዞም ቁጥርታት እዚኣቶም ተገማጢሎም እቲ 10 ትብል ቃል ኣብ መወዳእታ ትመጽእ ማለት ካብ 12 ክሳብ 19 ከዓ ነናቶም ኣደማምጻ ይወሃቦም ማለት ንኣብነት 13 እንድሕሪና 3 ኣብ ቋንቋ ጀርመን ድራይ ትበሃል 10 ከዓኒ ኣብ ቋንቋ ጀርመን ሴን ትበሃል ከም ንሪኣ ዘለና ብቅድሚ ብቀይሕን بتصليمن ملكت كيرنا لا زلنا مالتيو اتيا دراي نتي 3 ملكت نسا نقدم نبلا مالتيو بدحريو تسين نبل دراي تسين اوكي 13 نمبالي دحر داني اب 14 رينا خاني تا 4 تبل قال اب قانقا جرمن فير زبل مصوع حليوا تا 10 خاني كبتي اقدم بيلنا زرانا تسين تبحال مالتيو فير تسين نبلا اوكي 15 خا لكعكم 5 قانقا جرمن فنف زبل مصوع اسم حليوا 15 نمبال فنف تسين نبل مالتيو تي 10 كل غزي ኣይተቀየርና ዘላ ማለት እዩ 18 ልክዕከሙ 8 ንምባል ኣብ ቋንቋ ጀርመን ኣክት ንብል ሴን ከዓ ከምታ ዝረኣና ኣክት ሴን ንብላ ማለት እዩ 18 ንምባል ማለት 9 ሴን 19 9 ይኸውን ኣሎ ማለት እዩ ሴን ከዓ ከምቲ ዝረኣናዮ 10 ይኸውን ኣሎ ማለት እዩ ብድሕሪ እዚአን ተኸታተልናየን ቁጥርታት ማለት እዩ ተዘይተረዲኩም ልሳቢልኩም ድሕሪ ትገደጉሞ ትኽእሉ ኢኹም ካብ 20 ንርኣየን ኦኬ 20 30 40 50 60 70 80 9 ልክዕ እቲኦም ቁጥርታት ካብ 1 ክሳብ 12 ዘለዉ ወይ ከዓኒ ካብ 0 ክሳብ 9 ዘለዉ ነምጾም ብድሕሪኡ ኣብ መወዳእታት ሲግ ንብል ማለት እዩ ንኣብነት 30 ንምባል 3 ድራይ ይበሃል ብቋንቋ ጀርመን ብድሕሪኡ ሲግ ነእትወላ ድራይ ሲግ 30 ትኸውን ማለት እዩ 40 ንምባል 4 እንታይ ምዃኑ ንሪኦ 4 ፊር ይበሃል ፊር ሲግ ኢልና ከዓኒ 4 ኢልና ኣለና ማለት 50 ንምባል ከዓ 5 እንታይ ምዃኑ መጀመርያ ንርኢ ፍንፍ ይበሃል 50 ንምባል ከዓኒ ሲግነቱ ወላንቲ ኣፉንፍ ብድሕሪት ፍንፍ ሲግ ትኸውን ኣላ ማለት 60 ንምባል ከዓኒ 6 እንታይ ከም ዝበሃል ኣብ ቋንቋ ጀርመን ንርኢ ብድሕሪኡ ሲግነቱ ወላ 6 ዜክስ ይበሃል ሲግ ተእቲናላ ዜክስ ሲግ ንብላ ማለት ኦኬ ኣብ 70 ከዓኒ ልክዕ ከምኡ ኣብ 80 ከምኡ ኣብ 90 ልክዕ ከምኡ 9 ሲግ ተእትወላ 9 ኖይን ይበሃል ሲግ እንድሕሪትናላ ኖይን ሲግ ትኸውን ማለት ኖይን ሲግ ድራይት ሲግ ፌርት ሲግ ፍንፍ ሲግ ዜክስ ሲግ ዚብ ሲግ ኣክት ሲግ ኖይን ሲግ ድሕሪኡ ናብ ሚት ገጽና ክንከይድና ንእሽትለይ ሓበሬታ ኣብዚኣ ተወሳኺት ጀርመናውያን ኣፍቲ ኣደማምጻ ነዚኣ ሲግ ዝብላ ዘሎ ከኣነ ሲሽ ከዓ ይብሉ እዮም ነቲ ጊ ኣብ መወዳእታ ዘላ ቅድሚኣ ኣይ እንድሕር መፅዩ ኣብ ሰዋስው ቋንቋ ጀርመን ተማሂርኩሞ ትኾኑ ኢኹም ሸ ከዓ ትንበብያ ኣብ ክንዲ 20 ስፋንሲግ ንብላ ስፋንሲሽ ንብላ ማለት እዩ 30 ኣብ ክንዲ ድራይትሲግ ንብላ ድራይትሲሽ ንብላ ማለት እዩ 40 ከዓኒ ኣብ ክንዲ ፌርትሲግ ንብላ ፌርትሲሽ ንብላ ማለት እዩ 50 ኣብ ክንዲ ፌርትሲግ ኣብ ክንዲ ፍንፍሲግ
50, 60 ab Kunde 60, 60, 7 ab Kunde 70, 70, 8 ab Kunde 80, 80, 9 كأني ab Kunde 90, 90 ون يبحالي جيجا أيكونن أبتي ملحسنا عنا كم زتعاملنا جيرنا ندمسو مالتي أوكي زي أنتين حبيت مولات قصرتات قونا خلوها كاب عسران نيو كخمي جيرنا ننبب نحرينا خاني نابنت عسران حدن عسران كلتن ويكان 30 3 30 5 4 كلتن 4 4 4 9 7 3 7 كلتن كمي جيرنا ننببهم نزيهم مجمرة يتملو قطري رينايو سبانسيك درايتسيك فيرتسيك يبحالينايو بدحريو تي عسران حدن اندحر لأرينا حدنا متن قدميت مالتيو حدنا متن قدميت عين نبل بدحريو اوند كم انجلش اند كومو دما مالتيو عين اوند سبانسيك تاع عسرة دحريت متن مالتي حدن عسران نبل مالتي عسران كلتن كنبل ندحر كنا خطاي نبل لك كمتا قديمنا زرعنا سفاي نقدميتنا متن سفاي اوند نبل كلتا كومو دما سفاي اوند سبانسيك تمتن اوكي لك عسران حدن عسران كلتن كنبل كلنا تا بقدمي زلا قطر طريات في الليمبري تخالق كم زلو اوند سبانسيك اوند سبانسيك عسران مالي اوكي عسران حدن عسران كلتن عسران سلستن عسران أربعتن لك كم تقرنيا ترى انت زفلاليو زي اتيا سبانسيك ويكاتا عسرة دحرت قطر تمتص بمخانا ترى ابسالا سان دحر دارينا درايتيك تاتيك تبل بدحري تمتص دراي كاني بقدمي تمتص اوكي درايتيك فيرتيك فمتيك زكتيك زيبتيك اختيك نوينتيك قوميلنا كاني كساب 9 شعتن 9 اون 9 ويكا 9 اون 9 نبل اوكي زي اني مسلاتن قطرتات بزح كبيد ايكونن طراي دغم علينا كنردو علينا بدحري قليلي كم ذكرتا كم بحدش كاب 0 0 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 30 50 70 90 100 اوكي كابز دما قصيلنا نول عين صفاين دابله خيدي بدمصي ناي ودي تبعتاي ناي غالن سيتن تزاربت قنقا جرمن سمعوا سناي مكتال دقيما يقني لي سبسكرايب لايك نجيركم محزوتكم بيتسكم شير بمقبار تكون خمس بتصقون قبرون خالينا 0 1 1 2 2 3 3 4 4 5 5 6 6 7 7 8 8 9 9 10 10 11 11 12 12 13 13 14 14 15 15 16 16 17 17 18 18 19 19 20 20 21 21 22 22 23 23 30 30 40 40 50 50 60 60 70 70 80 80 90 90
100, 100. Sie können im Sudan oder im Internet live mit direkter Übertragung mit Deutschlehrer Amir Deutsch lernen. Amir unterrichtet Deutsch seit über 7 Jahren und arbeitet momentan mit unterschiedlichen Menschen im Prozess der Familienzusammenführung.